اے بھائی، جیڑھے بھراواں دے آنے وݙے نے، ٹائم نال عینکاں والا منہ کر رکھو، اڳوں کیڑیاں دا سیزن آندا پئے نے، 50 والی 100 دی تے 100 والی 250 تے وت پہنچ کھلوندی۔ چنڳا تاں ہے، ہک دی جا توں پنج ست داݨے گھنا کے ٹنگ چھوڑو۔ اے پاکستان، اتھے جیڑھی شے دی ضرورت پونے، اوہا نہیں لبھدی۔ بہتر ہے کلو ادھا گھن کے فریج اچ رکھو، بعد اچ اے نہ ہووے کھادار لین ہی لڳ کے گھنݨیاں پونے۔ اے بھائی، ہک چپلاں آلے بیوپاری دی فرمائش آئی ہے کہ لالا، اے عوام کوں آکھ، ساݙے کول چپل گھنݨ آئے کرو تاں گھٹ توں گھٹ 500 جیب اچ رکھ کے آئے کرو۔ او دور ڳئے جݙاں 200، 250 دا جوڑا ڈھی پوندا ہئی، ہݨ چائنا والا جوڑا ہی 300 توں گھٹ کونے نے۔ شہناز، سمجھ نہیں آندی، بندہ پیراں اچ پاوے تے پاوے کے شے، باٹے آلی ساݙی پہنچ توں دور ہن تے چائنا آلے لبھے بندہ پاوے تاں گندا تھیندے۔ او ݙیہاڑے میݙے شہناز دے تلوں چپل دا محفل اچ پیں تھئے، شودا آدھا رہ ڳئے چپل دا تھئے، بھلا اس لے اوندی کون سݨدا ہئی۔ میݙے پیارے پیارے دوستو، گورنمنٹ کالج آف ٹیکنالوجی مہارانوالہ دے وچ 6 ماہ دے کمپیوٹر ایپلیکیشن کورسز آئے پئے نے۔ داخلے دی آخری تاریخ ہے 7 فروری ہے، 7 توں بعد باقاعدہ کلاساں شروع تھی ویسن۔ گھنو داخلہ، اکا فری نے، روپیہ ہک نہیں لڳدا۔ اے بھائی، ٹیچر the ناں سلیم الحسن ہے، یقین منو بڑا اچھا ٹیچر ہے۔ میں خود پچھلے سال سر کول کورس کیتے۔ شہناز، کلاس اچ بڑا پرسکون ماحول ہوندا، جدید قسم دیاں سہولتاں میسر ہن، خالی ٹائراں آلیاں کرسیاں تے بندہ لوݙے کھا کھا رڄ پوندا ہئی۔ او میݙے بھراؤ، غلطی کر ٻیٹھے ہاں، چݨے راہ ٻیٹھے ہاں، جیڑھے تاں جو ہاں تھیندے، اوہا ساݙے آلی پلی چاݨ ڈھانے۔ شہناز، اڄ توں بعد جیڑھے کوں میں پلی آݨ پچھے کھوئے نہ ݙے گھدا، میں توں چنڳا کون ہوسنے، جیڑھے ݙیکھ تاں ݙڳے گدڑاں وڑی وڑے اتیں۔ او میݙے بھراؤ، جیڑھاں کوں چٹݨی ٻہوں چنڳی لڳدی ہے، اپݨی چرادی کرو۔ کل ہک چھوہر میں آلے رقبے چوں وتا پلی پٹیندا ہئی، اتوں ونڄ کے زور دا جو ابراہیم، مکھاں کہیں دا پتر ہے؟ کہ بابے آکھاں بڑا، مکھاں رو تاں نہ، بابے دا ناں ݙس۔ اے بھائی، قیصر سوانسی دی فرمائش تے ڈرائیوراں واسطے کہ لالا، کالا باغ روڈ سی پیک دی وجہ توں بڑی مصروف گزرگاہ بݨی کھلوتی ہے۔ روڈ تے چڑھے کرو تاں گݙی کوں دھوم تھری نہ بݨا گھدا کرو۔ روزانہ ایسے روڈ تے سپیڈاں دی وجہ توں پنج ست بنداں دے ݙند ٻاہر آندے۔ بالخصوص موٹر سائیکلاں آلے بھراؤ، اے کالا باغ روڈ کوٹ ٻیلیاں انٹرچینج توں جہاز چوک تک قطرہ برابر تھی کے آیا کرو۔ اس ٹائم ترائے صوباں دی ٹریفک اس ہکے روڈ تے پئی چلدی ہے۔ اڳوں اشاراں آلے بورڈ ہن کونا، لوکاں بھوک توں تر کھڑن، جیڑھے بچی کھلن او اونجے لوکاں وٹاں وٹاں تے مٹا کھلارن۔ اچھا یار، اے ہک میݙا سنگی ہے، میکوں نی یاد آندا کݙاہیں بھل کے دھاتا ہووے، میں پیٹ پیٹ کھلو ڳیاں، شیمپو میں گھنا ݙینا ہی، دھا پو، دھا پو، لیکن اس قسم چائی ہوئی ہے، پاݨی دے تاں نیڑے ونڄݨا ہی نہیں۔ یقین منو، ترائے ترائے مہینے کھریاں تے جو سنی ٹاکی چا نی مرے نا، فٹ فٹ میل دا چاڑھے نا، ترکل تے جو چولا چیس لڳدے کہیں تنور اچ ݙکی رکھس، نالوں لنگھ پووے تاں آدمی آہدے ککڑیاں والا ڈالا لنگھ ڳئے۔ میانوالی آلے بھراؤ، ہور سارے کم چنڳے نے، لیکن اے جیڑھا خوشی غمی تے ٹکر ݙیکھ کے کملے تھی ویندے، او اے عادت بھیڑی نے۔ سمجھ اس ڳل دی نی آندی، کھانے بعد اچ ہن تے سٹیٹس پیلوں لیندن۔ میݙے بھراؤ، تساں ڄݨے یا کو جاؤ، قطرہ مرچاں آلی بھاڄی آ ونڄے تاں لیم پکا نے تھی نہ شڑ شڑ ویندے نے۔ ویڈیوآں تے فوٹو ٹکر نال انجے بݨیندن، آدمی آہدے گوگی باقی کہیں دے گھر پکدی نی۔ شانی ٻچڑا، میں تینوں ٹک ٹاک تے فالو ہی کر رکھاں۔ اچھا سچ، آخر تے ہک نویں ڳل ݙساں۔ اے بھائی، کل میکوں ہک وݙکی میسج کیتا ہے کہ ٻچڑا، I am big fan، مکھاں where you are from، آکھے فائن، مکھاں تو نالائق بھانڈی۔ وت پئی آہدی ہے کہ ٻچہ، میں تینوں یوٹیوب تے وی فالو کیتا ہویا تے ٹک ٹاک تے وی سبسکرائب کیتا ہویا، میں تیݙی ٻہوں وݙی فین ہاں۔ مکھاں کوئی کم ہے تاں حکم کر۔ کہ ہا کم ہے، میݙی مشہوری کر، میݙے گوہے نن وکدے۔ شانی ٻچڑا، تہاݙے لائق ایہا حکم ہے، میں تاں ٻہوں سارے گوہے اکٹھے کر رکھے، کوئی مشہوری کریں ہا، متاں ہی وکدے ہو۔ شانی ٻچڑا، میں تینوں ٹک ٹاک تے فالو ہی کر رکھم تے یوٹیوب تے سبسکرائب ہی کر رکھم، میں تہاݙی ٻہوں وݙی فین ہاں۔ شانی میݙے ہاں دا ٹوٹا، جواب ݙے، میں ڳاں ہی چووݨی ہے۔